اوم نمو ڀڳوتي واسوديواء. جئي جهوليلال. اچو ته هاڻي ٻڌون ويساک مهيني جي ڪٿا جو اڌياء تيرهون. ان کان پهلي مان 12 اڌياء اپلوڊ ڪري چڪي آهيان توهان اهي به ضرور ٻڌجو ۽ پنهنجي سنڌين ڀائرن ڀينرن کي به ضرور شيئر ڪجو. اچو ته هاڻي ٻڌون اڳتي جي ڪٿا. ته توهان سڀئي پريم سان چئو شري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي، شري ڪرشن ڀڳوان جي جئي. يمراج جو برهما جيء کي درد ڀريل داستان ٻڌائڻ. مهرشي نارد چوڻ لڳو ته هي راجا امبريڪ! يمراج برهما جيء وٽ وڃي ان کي پنهنجو درد ڀريل داستان هن طرح ٻڌائڻ لڳو ته هي سوامي! مان توهان جي اڳيان ڪهڙا سور سليان؟ منهنجي ته هاڻي هڪ ڳالهه به نٿي هلي. ڪوئي به حڪم نٿو مڃي. مون کي هاڻي اهڙي نمڪ حراميء جي نوڪري نه کپي. هي پرڀو! پنهنجو ڪم پاڻ وڃي سنڀاليو. ڇو ته ويساک جي مهيني جو ورت اهڙو ته سکلو ٿي پيو آهي، جو هڪڙي ڄڻي جي ڪيل ڌرم سان ٻين کي به مڪتي ملي ٿي. جن کي گهڻي وقت تائين نرڪ ڀوڳڻو هو، اهي به پٽن پوٽن جي ورت رکڻ ڪري نرڪ کان ڇٽي وڃن ٿا. تنهنڪري هي ڪرپاناٿ! هيء پنهنجو ڏنڊو ۽ پٽو مون کان موٽائي وٺو، نه ته راجا ڪيرتمان کي گهرائي ڏنڊ ڏيو، جو منهنجو مها شترو آهي. انهيء ئي صلح ۾ وڳوڙ وڌو آهي. هن جي اهڙيء حالت هلڻ ڪري شاسترن جا سڀيئي ڌرم ڪرم ناس ٿي ويا آهن. هي ناٿ، اڳي ڪڏهن به ائين نه ٿيو آهي. ايترو چئي ڌرمراج ڏند ڀڪوڙي چپ ڪري ويهي رهيو. شري ويساک مهيني جي مهاتم مهرش نارد ۽ امبريڪ سنواد نالي تيرهون اڌياء سمپورڻ ٿيو. سڀئي پريم سان چئو، شري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي، شري ڪرشن ڀڳوان جي جئي. اوم جئي جگديش هري سوامي جئي جگديش هري ڀڪت جنو ڪي سنڪٽ داس جنو ڪي سنڪٽ ڪشڻ ۾ دور ڪري اوم جئي جگديش هري جو ڌياوي ڦل پاوي دک بن سي من ڪا سوامي دک بن سي من ڪا سک سمپتي گهر آوي سک سمپتي گهر آوي ڪشٽ مٽي تن ڪا اوم جئي جگديش هري. مات پتا تم ميري شرڻ گئون مين ڪس ڪي سوامي شرڻ گئون مين ڪس ڪي تم بن اور نه دوجا پرڀو بن اور نه دوجا آس ڪرون مين جس ڪي اوم جي جگديش هري تم پورن پرماتما تم انتريامي سوامي تم انتريامي پار برهم پرميشور پار برهم پرميشور تم سڀ ڪي سوامي اوم جئي جگديش هري تم ڪروڻا ڪي ساگر تم پالن ڪرتا سوامي تم پالن ڪرتا مين مورک ڪل ڪامي مين سيوڪ تم سوامي ڪرپا ڪرو ڀرتا اوم جئي جگديش هري تم هو ايڪ اگوچر سڀ ڪي پراڻ پتي سوامي سڀ ڪي پراڻ پتي ڪس ود ملون ديا مين ڪس ود ملون ديا مين تم ڪو مين ڪمتي اوم جئي جگديش هري دين بنڌو دک هرتا تم ٺاڪر ميري سوامي تم رڪشڪ ميري اپني هاٿ اٺائو اپني شرڻ بيٺائو دوار پڙا تيري اوم جئي جگديش هري وشيه وڪار مٽائو پاپ هرو ديوا سوامي پاپ هرو ديوا شرڌا ڀڳتي بڙهائو پريما ڀڳتي بڙهائو سنتن ڪي سيوا اوم جئي جگديش هري تن من ڌن اور سمپتي سڀ ڪڇ هي تيرا سوامي سڀ ڪڇ هي تيرا تيرا تجھ ڪو ارپڻ ڪيا لاگي ميرا اوم جئي جگديش هري جگديش. ईश्वर जी की आरती जो कोई नर गावे, स्वामी आरती जो गावे। कहत शिवानंद स्वामी, कहत शिवानंद स्वामी, मन वांछित फल पावे। घर लक्ष्मी आए, सब दुख मिट जाए। ओम जय जगदीश हरे, ओम जय जगदीश हरे, स्वामी जय जगदीश हरे। भक्त जनों के संकट, दास जनों के संकट, क्षण।